السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، قائد الغر المحجلين، إمام الأنبياء وسيد المرسلين، ورحمة الله للعالمين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين المهديين، ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أعوذ بالله من الشيطان الرجيم. فلما أحس عيسى منهم الكفر قال من أنصاري إلى الله؟ قال الحواريون نحن أنصار الله. آمنا بالله واشهد بأننا مسلمون. ربنا آمنا بما أنزلت واتبعنا الرسول فاكتبنا مع الشاهدين. ومكروا ومكر الله والله خير الماكرين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑادار و میار جلیں بلوچ راج ءِ مڑائیں بچ و دتگاں۔ سیدنا عیسیٰ علیہ الصلوۃ والسلام بنی اسرائیل ءِ گورا اللہ ءِ چہ بنی اسرائیل ءَ آخری قاصد۔ چیا کہ چہ سیدنا عیسیٰ علیہ الصلوۃ والسلام ءَ رند ختم نبوت گوں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ صادق و صادر و دیما ات۔ و محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ ءِ آخری رسول، کلیں رسول، پیغمبر و انبیاء۔ و عیسیٰ علیہ الصلوۃ والسلام چہ بنی اسرائیل ءَ آخری رسول۔ بنی اسرائیل وتی ہیل و عادت ءِ مطابق ءَ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ پریشان کنگ، اذیت و آزار دیگ و ہر وڑیں تکلیف دیگ ءَ ہر وقت اوشتات۔ نوبت تا آ جاہ ہم اہت و رسید کہ بنی اسرائیل ءَ سیدنا عیسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ شہید کنگ ءِ آمادگیری و اڈگیری کرت۔ چن و لانچ اش کرت، وترا برابر اش کرت، تا بیاینت واجہ ءِ سرا ارش بکننت و شہید بکننت۔ آئی اشارہ دیمترے آیت ءِ تہا کیت۔ نو حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام چہ اینکہ دعوت و تبلیغ و اصلاح و محنت و کوششا آخر تنگ اہت و ناامید۔ اے بنی اسرائیل نو منی ہمراہ نبی۔ اشانا اللہ رب العزت ءِ رحمتانی کار نیست۔ وقتی کہ اے صورتحال بزرگواریں رسول عظیم الشان پیغمبر ءَ محسوس کو، گڑا جارے جت۔ وت مردمانی تہا، وتی میتگ ءِ تہا جارے جت، من انصاری الی اللہ۔ من نوں نہ گوشاں فلانی تو بیا، تو بیا، آ بیا۔ من اے اوشتاتگوں اللہ ءِ راہ۔ نوں من اے بگوشت کہ اللہ ءِ رضا ءِ راہ ءَ منی مدد کنوک کئے، منی ہمراہ و منی بیل و براہندگ کئے؟ منا وتی کار کنگی ایں و منی کار ہمشیں کہ من یک یک کار اللہ ءِ گورا توار بجن۔ و کلیں انسانانی گورا تا جاہے کہ منی وس و منی دست رسیت، منی کلہ و پیغام برت۔ نو اے کار ءِ تہا منی ہمراہ کے بی؟ آیا ہست کسی کہ گوں ما اے ڈبہ ءَ بزوریت گوں، اے کار ءِ تہا منی ہمراہ بی؟ قال الحواریون نحن انصار۔ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ دربار ءَ چندی مردم ہست کہ آئی ہر گیگ و نگیگیں حالت ءَ ہمراہ ات۔ و سیدنا عیسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ سرا آئینی ایمان و یقین و قربانی آخری حد و حدود آیت۔ اشاں عرض کو کہ اللہ ءِ پیغمبر، ما و ہستیں، کسی کیت یا نہ، آئی مرضی، ما ہست و تیاریں پہ تئی مدد و ہمراہی۔ نحن انصار اللہ، ما ایں تئی مدد کنوک و ہمراہ اللہ ءِ دین ءِ معاملہ ءِ سرا۔ پہ مرگے، پہ جنگے، پہ امنے، پہ سفرے، پہ ہمراہداری، سرد و گرمے، ہر چیزے کہ بی ما ہم تیار۔ کجا کہ تو ہمودا ما۔ نحن انصار۔ و نحن انصار اللہ آمنا باللہ۔ او اللہ ءِ رسول، ما اللہ ءِ سرا ایمان آورتہ و اگر ما تئی ہمراہداری ءَ کنیں، تئی مدد و نصرت ءَ کنیں، پہ اے بنیادی کنیں کہ مارا اللہ ءِ سرا ایمان و تئی سرا ایمان آرگ اللہ ءِ حکم ہے۔ واشہد، ما وا اسلام قبول کرتہ، تئی ہمراہداری قبول کرتہ، نوں تو شاہد بو۔ اللہ ءِ رسول، واشہد بأنا مسلمون، تو ہم شاہد بو کہ ما اے توار و دعوت ءِ تہا اسلام قبول کرت۔ اسلام تمام نبیانی دین ہے۔ اسلام ءِ معنی وتا اللہ ءِ سپرد کنگ و ہر پیغمبری جہد ءِ حد و حدود ہمے بوتا کہ آ دور و زمانگ ءِ مردم وتا اللہ ءِ سپرد کنگ۔ اللہ ءِ سپرد ءِ معنی پدا ہمیشی بی کہ اللہ ءِ حکمانی سرا برو۔ اللہ ءِ پرماتگیناں بکنن، منع کرتگین و مکن کرتگیناں وتا دور بدار۔ ہمے چیزے نام اسلام۔ گڑا واشہد بأنا مسلمون۔ پدا اے حواریاں وتی دل و دلگوش و توجہ اللہ ءِ گورا کرت و عرض گزار بوتن، ربنا، او مئے پروردگار، آمنا بما انزلت، اے اللہ، چیزے کہ تو ایر آورتت، ما پہ دل و جان آئی سرا یقین و باور کرت و ما ایمان آورت۔ واتبعنا الرسول، اے اللہ، ما تئی رسول ءِ فرمانبری ہم کرت، ما تئی رسول ءِ رندگیری ہم کرت، تئی رسول ءِ ہمراہ۔ فاکتبنا مع الشاہدین، تو ہم مارا یا اللہ چہ ہما مردماں حساب بکن کہ تئی شاہدی مئے ایمان ءِ حق ءَ بہ بیت۔ واشہد بأنا مسلمون۔ و ادا عرضش کو، فاکتبنا مع الشاہدین۔ اے اللہ، مارا چہ ہما مردمانی تہا شامل کن کہ آیانی ایمان و یقین ءِ ثبوت و گواہی تو۔ کہ ما تئی دین ءِ راستی ءِ گواہی دات، تئی رسول ءِ راستی ءِ گواہی دات، تئی سر ءَ ایمان ءَ آورت، تئی رسول ءِ فرمانبری۔ واکتبنا مع الشاہدین۔ ومکروا ومکر اللہ۔ اے بری ہم یک مکر و پندلے سازت اللہ ءِ دین ءِ دشمناں۔ ومکر اللہ۔ و یک دلیل کار بست اللہ ذوالجلال۔ آیاں یک رپک و پندلے سازت پہ اللہ دین دیمے اوشتگ و اللہ رسول شہید کنگ۔ ومکر اللہ۔ اللہ رب العزت یک جواب دات آیانی اے مکرے کہ آیانی اے کارپدی پینچ و ناکارہ۔ اے ہم ہستیں گوں ثبوتیں، گوں شاہدیں و حقیں دلیل و حجتاں کہ ہمدا کہ اہتاں حضرت عیسیٰ علیہ السلام شہید کنگا، اللہ رب العزت حضرت عیسیٰ علیہ السلام چہ آیانی دیما دور کو و چہ ہمانی جندے مردماں یکے عیسیٰ علیہ السلام رنگا در آورت کہ پہ خدا و گران نہ۔ و آیاں ہما وتی جندے مردماں را گپت و لونجان کرت و کشتش، رندا سہی بوتن دیستش کہ اے مردم مئے وتی۔ اے بوت اللہ رب العزت جواب کہ آیانی اے پندل و مکر و فریب اللہ دات کہ اللہ وتی رسول پہ سلامتی چہ آیانی دیما در کرت و وتی دربارا برت و ہما کس کہ پہ رسول دشمنیا اہتتنت ہما لوپا کپتن۔ وتی ہمراہی باہینتش و اللہ رسول اذیت و آزار کنگا پہ مراد نبوتنت۔ اللہ رسول پہ حفاظت اللہ دربارا برگ بوت و دشمن پہ ذلیلی وتی جند دستان کرتگیں کاراں وتی ذلتش آورت سرا۔ تو اے سبب ات و اے وجہ ات کہ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام آ مقصدے کہ پہ بنی اسرائیل آورتت و آیان نزرتت، اللہ امرا آئی کوتاہی نہ کرت و آ کس کہ آئی ہمراہ بوتنت۔ و اے ہم قرآن پاک دگہ جاہے گواہی انت کہ فأيدنا الذين آمنوا على عدوهم فأصبحوا ظاهرين۔ گڑا اللہ مدد کو ہما کسانا کہ آیاں ایمان زرتت و اللہ آیانی دشمنانی سر آیانا کٹ و سوب دات و دشمنان شکست وارت و ہمے اللہ قانون۔ و ہمے دانکا مئے شمئے مرچی دیوان آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہی درگوز کنات و اے دمان و دانک مئے و شمئے دین و دنیا توشگ باتن۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.